دروت ءُ درہبات شرپمندیں چاروک ءُ گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ ءُ سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات، گم ءُ گڑتی مہ گندات ات۔ شرپمنداں، ما فصاحت ءُ بلاغت ءِ باروا گپا ایں۔ مرچی ششمی بہر ایں کہ ما اے تکا جیڑگا ایں، گوں شما تران کنگا ایں۔ ما جہد کنیں کہ گوں دروراں، گوں مثالاں، ہما چیزانی بابت ءَ کہ ما گپ جنگا ایں، آہاں گوں درور ءُ مثالاں شمئے دیما بیاریں ءُ شنگ بکنیں۔ مرچی کہ استیں مئے اے ششمی بہر ایں کہ ما ایشی سرا گپ جنگا ایں۔ ءُ مرچی ما گپ جنیں آ کہ استیں بلوچی شاعری ءِ تہا صنعتانی کارمرزی ءِ بارہا کہ مئے شاعری ءِ تہا، بلوچی شاعری ءِ تہا صنعت چون کارمرز کنگ بوتگاں۔ پدا شعرانی مثالاں دئیں۔ صنعت ءِ بارہا ما شمارا گوشتگ کہ صنعت ءِ جند چی یے، جوڑشتکاری، ہنرکاری ءُ دگہ بازیں چیزاں۔ نوں بلوچی شاعری ءِ تہا صنعتانی کہ استیں کارمرزی ہا کجام وڑا بوتگ، کجام کجام شاعراں کتگ۔ بلے اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتگ تہ ایشی الما سبسکرائب بکنے ءُ اگاں شمارا کہ استیں دوست بی گڑا لائک ءُ شیئر ہم بکنے مئے اے مراگشاں، تاکہ ہما کہ بلوچی زبان ءِ لبزانک ءِ یا شاعری ءِ کہ استیں دوست داروکاں، آ ہمے مراگش پہ وہد سر بہ بنت۔ ہو، المی شما ہمے کارا کنے ءُ وتی کمنٹس ءَ کمنٹس باکس ءِ تہا المی مارا نبشتہ بکنے، تاکہ ما زانت کت بکنیں کہ مئے پروگرام، مئے مراگش چی حد ءَ تک کہ ما وتی کارا گوں سوبمند ایں ءُ کجام کجام نزوری انت۔ رویں صنعتانی نیمگا۔ اولی صنعت ءِ کہ بارہ ما گپ جنگ لوٹاں کہ آ استیں، آئی ءَ گوشاں صنعت سیاقۃ الاحداد۔ نوں اے یک انچیں صنعتے کہ ماں شاعری ءَ حساب ءُ کتاب آرگ بنت۔ ملا فاضل ءُ سید ہاشمی ءَ اے صنعت سک باز کہ استیں وتی شاعری ءِ توکا کارمرز کتا۔ ایشی ءِ بازیں کہ استیں شکل ءُ دروشم، اے بزاں صنعت ءِ برے برے یک بندے ءِ تہا لہتے حساب آرگ بیت ءُ پدا کہ استیں دومی بند ءِ تہا ہمے حساب ءِ مچانکی بیت، بزاں یک جاگہ کہ استیں ظاہر کنگ بیت۔ برے برے وہ انچو آرگ بیت کہ آہانی ہچ وڑ کہ استیں گیشینتگیں کہ استیں رہبند نیست۔ سید ءِ شعری مشورہ درورا دیاں کہ کیا گوشتگ منی ءُ مہپری ءِ سول ءُ تران بوتگ۔ کیا گوشتگ منی ءُ مہپری ءِ سول ءُ تران بوتگ۔ اگاں بوتا بزاں 29 ءِ شپ ماہکان بوتگ۔ تو ہمے حسابا کہ استیں ملا فاضل ءِ یک شعرے کہ آئی ءِ تہا ہم کہ استیں صنعت سیاقۃ الاحداد کہ استیں کارمرز کنگ بوتگ ءُ مہربان گواہیں کردگار بیت۔ ہپت ءُ نو چار ءُ پنچ پہ کار بیت۔ ہپت ءُ نو چار ءُ پنچ پہ کار بیت۔ آمنت باللہ آشکار بیت۔ کیت گوں بالادا دچار بیت۔ اے شعر ءِ تہا، اے دوئیں شعر کہ من ونتاں، اشانی تہا شمار یا عدد کہ استیں کارمرز کنگ بوتگ۔ شما دیستا، او اے شعر شاہ لچہ کار ءِ تاکدیم 113 ءَ ہم نبشتہ انت۔ ملا فاضل ءِ کتابے۔ دگہ جاگہے فاضل گوشیت کہ گورمن ءُ تیراں ہمراہ جنئے تیراں پر نکش ءُ بے گباریں ماہ سے ءُ چار ءُ شش از وتی چنی ءِ کنارا بوسہ ءَ بہ بکش۔ اے ہم ملا فاضل ءِ شعر انت کہ ایشی، اے ہمے کتاب لچہ کار، آئی ءِ تاکدیم 119 شما اے شعر ءَ ونت کت کنے، دیست کنے۔ دگہ یک صنعتے کہ آئی ءَ گوشاں صنعت ایہام، ایشی باروا گپ جنیں۔ ایشی ءِ مانا بزانت وہم ءُ شک ءِ تہا دور دئیگ۔ شاعر گیشتر انچیں لبز کارمرز کنت کہ آئی ءِ مول ءُ مراد ءُ مطلب گوں دوریں ماناہاں انت ءُ ایشی ءِ دگہ یک پجارے چوش ہم بوت کت کنت کہ شعر ءِ تہا انچیں لبزے کارمرز بکنت کہ آئی ءِ کہ استیں دو مانا در بیان۔ یک معنی کہ استیں ہا نزیک ءَ کہ وانوک یا گوشداروک ءِ ہیال دمان ءَ ہما نیمگا بروت، ءُ دومی معنی دور ءَ کہ جیڑگ ءَ پد مردم آئی ءِ بزانت ءَ بزانت ءُ بہ پہمیت۔ بلے اصل ءَ شاعر ءِ معنی ءُ بزانت دور ئیگ انت۔ بزاں آ نزیک ءَ جیڑگ ءَ نہ انت۔ قاضی ءَ گوں تیاب ءِ چولاں سرجمیں شپ شپ کتگ۔ قاضی ءَ گوں تیاب ءِ چولاں سرجمیں شپ شپ کتگ، ارس استالاں شلینتگ، من ندارہ چارتگ۔ اے واجہ قاضی ءِ کہ استیں شعر انت ءُ ایشی ءِ تہا کہ استیں صنعت ءِ ایہام باز جوانیں وڑے ءَ کارمرز کنگ بوتگ۔ اے شعر ءِ تہا شپ شپ شعر ءِ تہا کہ استیں پر مانا انت۔ شپ شپ کنگ بزاں وہد گوازی کنگ، ٹیم پاس کنگ۔ پہ درور گوشنت کہ جلاہی ءُ سوالی ءَ دوشی چہ دیوان ءَ یک کر نشتگ ءُ شپ شپ کتگ۔ ہلوت کتگ بزاں، گوں تہ گپ اش جتا، وہد گوازینی اش کتا، سک سک و ہلوت اش کتا۔ اگاں ما اے شعر ءِ بنداں ردانکی دروشم ءَ نبشتہ بکنیں یا بوانیں، مطلب نثری صورت ءَ ما یا بوانیں، رنگ ءَ بوانیں، تہ چوش بی کہ قاضی ءَ گوں سرجمیں تیاب ءِ چولاں شپ شپ کتگ۔ قاضی ءَ گوں سرجمیں تیاب ءِ چولاں شپ شپ کتگ۔ دومی مانا ءُ بزانت شپ شپ کنگ، بزاں شپ ءِ روچ کنگ۔ شپ ءِ کہ استیں دیما، اگاں یک شپے دیما یک کامہے ایر کنگ بہ بی، تہ شپ شپ کنگ ءِ مانا ءُ بزانت ہم بدل بی۔ اے کہ استیں صنعت ایہام ءِ زیبائی ایں۔ صنعت ایہام ءِ کہ استیں باروا ڈاکٹر محمد خلیق الزمان یک جاگہے نبشتہ کنت۔ آ کہ استیں ایشی ءِ تاریخ ءِ راجدپتر ءِ بارا نبشتہ کنت کہ ماں گوریچانی ہندوستان ءَ اردو شاعری ءِ تہا یک مزنیں جنزے ات۔ اے جنز محمد شاہی بزاں محمد رنگیلہ ءِ زمانگ ءَ بندات بوت۔ و ولی دکنی ءِ شعری دپتر ءِ آہگ ءَ پد کہ استیں اے صنعت ءَ، بزاں صنعت ایہام ءَ کہ استیں نام کشت۔ ماں گوریچانی ہند ءَ اردو شاعری ءِ دیمرئی ءِ بندات گوں ہمے جنز ءَ بوت، بزاں ہمے تحریک ءَ گوں بوت، ہمے صنعت ایہام ءِ۔ خلیق الزمان کہ استیں دیمترا نبشتہ کنت کہ چوناہا ماں اردو شاعری ءَ ایہام گوئی ءِ بندات چہ امیر خسرو ءَ بیت۔ ما آئی ءَ اگت ءَ ایشی راجدپتر ءَ کمے پشت ءَ بد۔ آ چہ درستاں پیسر بزاں امیر خسرو اولی شاعر انت کہ آئی ءَ ایہام یک صنعتے ءِ جہت ءَ، صنعتے ءِ حیثیت ءَ وتی فارسی شاعری ءِ تہا کارمرز کت۔ بلے چوناہا ایہام گوئی ءِ صنعت عربی، فارسی، سنسکرت، ہندی، اردو، بزاں کلیں زبانانی تہا ہست انت۔ و اے گپ پدر انت کہ بندرا اے چہ سنسکرت ءَ اتکگ۔ و ماں سنسکرت ءَ ایشی ءَ شلیش گوشنت۔ و ہندی ءَ ہوں ہمے نام کارمرز کنگ بیت۔ بزاں آہانی کرا ہوں ہمے شلیش ءِ نام کہ است انت، کارمرز کنگ بیت کہ اصل ءَ بندرا اے ہمے ایہام انت۔ ایہام گوشی ءِ باروا رام بابو سکسینا و محمد حسین آزاد ءِ ہیال اش انت کہ اردو ءِ بنداتی شاعری ءِ تہا ایہام گوشی ءِ میل ءِ یک مزنیں سوبے ہندی دوہاہانی سان و اثر۔ دوہا کہ استیں شاعری ءِ یک صنفے۔ ڈاکٹر نور الحسن ہاشمی ءِ نزا اے زمانگ ءَ فارسی شاعرانی دربار و شعر و لبزانک ءِ دیوان و مجلس نامدار اتنت و اشانی سان و اثر ہمک چاگرد ءِ تہا شنگ و تالان ات۔ چوناہا دہلی ءِ نبشتہ کار و شاعر فارسی ءِ رندگیری ءَ کنگا اتنت۔ بزاں آ فارسی ءِ رنگ ءَ وترا رجگا اتنت۔ بوت کنت کہ اودا فارسی ءِ سوب ءَ ایہام گوشی ءَ نام کشت۔ اے ہم بوت کت کنت۔ ڈاکٹر جمیل جالبی کہ اردو ءِ مزن نامیں نگدکارے، آئی ءِ ردا ہمک شاعر ءِ وڑا ولی دکنی ءِ شاعری ءِ تہا ہوں بازیں رنگ است اتنت۔ ولی دکنی ءِ کہ دیوان ہما کہ استیں چھاپ بوتگ ات، آ 1720 عیسوی ءَ ہما دہلی ءَ کہ استیں شنگ و تالان بیت۔ ولی ءِ دیوان ءِ تہا ایہام گوشی ءِ رنگ است انت۔ اودا مارا مطلب اردو شاعری ءِ تہا ہما زمانگ ءَ مارا دست کپی۔ اگاں چہ ولی ءِ کرا اے رنگ خاصیں وڑے ءَ پدر نہ انت، آئی ءِ شاعری ءِ تہا چو سہرا نہ انت، بلے ہمک شاعر ءَ وتی گچین ءِ حساب ءَ چہ ولی ءِ شاعری ءَ، بزاں ولی دکنی ءِ شاعری ءَ وتی رنگ کہ استیں زرت۔ چوکہ آبرو، مضمون، ناجی و حاتم و چو ما گوشت کنیں کہ ولی ءِ شاعری ءِ تہا ایہام گوشی ءِ رنگ ہست بوتگ۔ و بلے چہ ایشاں ابید یک دلگوش کرزیں سوبے انچو کہ من پیسرا گوشتگ ات، محمد شاہی عہد ءِ درباری و مجلسی زندگی ات۔ اے زمانگ، تو گوشت کنے کہ برصغیر ءِ مشکل و روسیائیں دوراں چہ یکے ات۔ ہمے رنگیلہ ءِ زمانگ۔ محمد شاہ بادشاہ، بزاں ہمے رنگیلہ بادشاہ و جوڑ بوتگ ات، بلے آئی ءِ تہا آ بودشت نیست اتنت کہ بوگ لوٹتگ ات۔ آئی ءِ تہا صلاحیت نیست ات کہ وتی حکومتی واک و ہنان ءَ داشت بکنت۔ آئی ءَ وتی بے سوبیانی چیر دئیگ ءِ ہاترا، آہانی سرا پردگ ایر کنگ ءِ ہاترا شعر و شراب و ناچ و سوتانی دیوان برجم اتنت۔ ایوکا شوق آئی ءَ نہ ات، بلکیں ہمے چیزاناں چیر دئیگ ءِ ہاترا۔ ہر کس ءَ محمد شاہ ءِ باروا زبان کشی کت تہ بزاں کہ آئی ءَ ہیر نہ ات۔ چریشی ءَ پد اے ہم گوشی ردوم زوران بوت۔ ظاہر ہے مردماں تچکا گپ جت کت نہ کت، ترس ءِ سوب ءَ، چہ ترس ءِ سوب ءَ شاعراں وتی شعر اے ہم و دو معنی رنگا کہ استیں گوشتگ۔ شعر ظاہر ءَ تچکیں آئی ءِ معنی یکے، بلے اگاں تو آئی ءَ ہر نیمگ ءَ بہ برئے، آئی ءِ معنی وتی جتاہیں معنی۔ خودی سے اولاً خالی ہوا اے دل، اگر شمع روشن کی لگن ہے۔ اے ولی دکنی ءِ کہ استیں شعرے۔ ایشی ءِ تہا ترا دو معنی یا اے ہم گوشی کہ استیں رنگ اے شعر ءِ توکا گندگا کہ موسیٰ جو آ کے دیکھیں تجھ نور کا تماشا، اس کو پہاڑ ہوئیں پھر طور کا تماشا۔ اے ہم کہ استیں ولی دکنی ءِ نامداریں شعراں چہ یکے کہ ما اے گوشت کنیں کہ اے ہم گوشی ردا اے شعر کہاں۔ مضمون شکر کر کہ تیرا نام سن رقیب، مضمون شکر کر کہ تیرا نام سن رقیب، غصے سے بھوت ہو گیا لیکن جلا تو ہے۔ اے آبرو ءِ شعرے۔ و ماں اردو شاعری ءَ یک زمانگے ءَ لہتے شاعراں صنعت ءِ ایہام کسے نادوست ات۔ چوکہ سودا و میر تقی میر و اشاں وتی شعرانی تہا اوں ایشی نادوستی درشان کتگ ات۔ بزاں چو محفل و دیواناں ابید ہم آہاں وتی شاعری ءِ تہا اے کسے وتی نادرشانی درشان کتگ۔ یک رنگ ہوں آتی نہیں خوش مجھ کو دو رنگی، منکر سخن و شعر کا ایہام کا میں ہوں۔ منکر، بزاں ما نہ منوکاں شعر ءِ تہا کہ استیں، اگاں اے کارمرز بنت۔ اے سودا ءِ کہ استیں شعرے۔ کیا جان و دل کو کھینچے ہیں کیوں شعر میر کے، کچھ طرز ایسی بھی نہیں، ایہام بھی نہیں۔ اے کہ استیں میر تقی میر ءِ کہ استیں شعرے ما اودا آئی ءَ دیست کت۔ دیمترا ما رویں صنعت منقولہ ءِ نیمگا، چاریں کہ صنعت منقولہ چی و چون کہ استیں نبشتہ کنگ۔ صنعت منقولہ اے ہما صنعت انت کہ شعر ءِ تہا کارمرز بوتگیں سرجمیں لبز و گالاں نکتہ پر بہ بی۔ بزاں ہچ لبز بے نکتہ مہ بی۔ آئی ءِ تہا ہرچ لبزے کہ استعمال کارمرز بوتہ، بلوچی ءِ تہا من آخر دست نہ کپت، بلے اردو ءِ تہا یک شعرے کہ نے تیغ نے شقی بچے، تیغ زن بچے، بیٹی بچی، نے چین جبیں، نے ذقن بچے۔ و ہمے رنگا کہ استیں دگہ یک صنعتے کہ آئی ءَ گوشنت صنعت غیر منقولہ، انچیں شعرے کہ آئی ءِ تہا کلیں لبز کہ استیں بے نکتہ بہ بنت، گڑا بزاں کہ ایشی ءِ تہا صنعت غیر منقولہ کارمرز کنگ بوتگ۔ نذیر ناز ءِ یک شعرے منا دست کپتگ، دستونکے، چونکہ اے سید راہبند ءَ نبشتہ کنگ بوتگ، بلے اگاں عربک راہبند ءَ نبشتہ کنگ بہ بی، بازیں چیزاں کہ اصلاً نکتہ پر بی، بلے ادا نکتہ نیست۔ ہر ودار ءِ واہگ ءَ گوں ماہ و سال ءِ کسہ ءَ، لال ءِ راہ و راہسراں کہ کاراں لال ءِ کسہ ءَ۔ بچار ادا کسہ گوں کشی کاپا کسے نبشتہ ایں، بلے اگاں قصہ ءِ اصل دروشم ءَ نبشتہ کنگ بہ بی تو اودا نکتہ پر بی۔ مئے ہمک ہمراہ ءِ دل گوں مولماں ملماہ و ماہل ءِ ملگور و مود ءِ ٹال ٹال ءِ کسہ ءَ۔ نوں سید راہبند ءَ اگاں حساب ءَ بچارے تہ اے شعر ءِ تہا ہچ جاگہ نکتہ نیست۔ کد حرام و کد ہلار ءِ عالم است و سما، حرص کہ ہر آدم ءِ ہمراہ گوں مال ءِ کسہ ءَ۔ باز زیبائیں کسیں دستونکے نذیر ناز ءَ نبشتہ کتہ۔ نذیر ناز چونی منی دمگ ءِ، منی میتگ ءِ، مئے سنگت ایں، باز بلوچی ءِ جوانیں شاعرے۔ آگہی کاڑاں اگاں مئے داں سحر ماہ ءِ وڑا، ما گوں درداں درد گوما مہر و گال ءِ کسہ ءَ۔ اے مطلب، اے سرجمیں غزل ءَ کہ تو وانے، ایشی تہا نکتہ مطلب نیست ایں۔ چہ بندے کہ او اگاں مئے مردمے گوں ہرد و مہری ءَ ودی، دئے گدارے ہلک ءِ حال و راہ ءِ حال ءِ کسہ ءَ۔ او دیمترا دگہ یک صنعتے، صنعت ذوالقافتین، یا کہ استیں صنعت ذوالقافی۔ اے کہ استیں انچیں صنعتے کہ یک انچیں شعرے کہ آئی ءِ تہا دو پیشرد بزاں دو قافیہ کارمرز کنگ بہ بنت۔ گڑا بزاں کہ آئی ءِ تہا صنعت ذوالقوافی کہ استیں کارمرز کنگ بوتگ۔ بزاں دو آئی ءِ تہا پیشرد یا قافیہ کارمرز بوتگ۔ چونکہ نعیم وفا بلوچی زبان ءِ جوانیں شاعرے، آئی ءِ یک دستونکے، پدا میر ساگر رحمان ءِ شعرے من شمئے دیما واناں۔ نعیم ءِ شعرے کہ درد سروزے سازاہیں، انچیں سوزے سازاہیں۔ چہ سوزے آوازاہیں، سازاہیں، سوزے آواز، اے دو کہ استیں قافیہ ہاں شعر ءِ تہا آ کہ استیں کارمرز بوتاں۔ گریشگ گیاباں کوہ ڈراں، کئے امروزے شوہازاہیں۔ امروز شوہاز دا دو قافیہ کہ استیں کارمرز کنگ بوتاں۔ دید زباریں آدینک انت، دل تاہوزے ہمبازاں ہیں۔ تاہوز و ہمباز اے دو جتا جتا ہیں کہ استیں قافیہ آں، چونکہ ذوالقافیہ صنعت اشی تہا کارمرز کنگ بوتا۔ مہر مہری گورکشکاں، مہر مہری گورکشکاں، روزے روزے جمازائیں، روزے جمازائیں، روز و جماز ادا ہم دو کہ استیں پیش رداں۔ چنچو ترانگ گون نعیما، چنچو ترانگ گون نعیما، چو اپسوزے مگرازائیں۔ و ہمے رنگا کہ استیں میر ساگر رحمان ءِ یک دستونکے، چونکہ میر ساگر رحمان اردو و بلوچی ءِ باز جوانیں شاعرے، آئی ءِ ہم شعر ءِ تہا دو قافیہ کارمرز کنگ بوتا۔ شپے اڑبنگ بیتا، ہنگ بیتا، گروکاں ننگ بیتا، جنگ بیتا۔ و پدا ایشی صوتی کہ استیں، ہما آہنگیں تواری کہ استیں، آئی ءِ چیز چچو بچہ زیبا کنگا شعرا۔ و سیاہ ماریں شپاں وارتا منارا، آ تابیں پنگ بیتا، ونگ بیتا۔ بنی آدم وتی قدا گہنت کہ، بنی آدم وتی قدا گہنت کہ تگسے کنگ بیتا، درنگ بیتا۔ او سگاراں تند بستہ بر زبان و، سگاراں تند بستہ بر زبان و تپنگے لنگ بیتا، زنگ بیتا۔ او بلوچستان ءِ حاکم کئے ازا پہ نام و ننگ بیتا، جنگ بیتا۔ پہ نام و ننگ بیتا، جنگ بیتا۔ او سرے ہر رنگ مانا تا نہ منتا۔ دلے ہر رنگ بیتا، تنگ بیتا۔ دلے ہر رنگ بیتا، تنگ بیتا۔ و غماں ہم تنگ کرتا میر مارا۔ غماں ہم تنگ کرتا میر مارا، گڑوے بنگ بیتا، چنگ بیتا۔ بچار چنچو کہ استیں، اے صنعت چنچو زیبا ہے۔ دگہ یک صنعتے کہ ما اے بارہ گپ جنیں، صنعت حسن تحلیل۔ اے ثنا ءِ معنائی یا معنوی ءِ یک تہرے۔ تحلیل ءِ معنی و بزانت سوب ءِ گیشینگ، وجہ ءِ گیشینگ۔ گالبند ءِ ردا، اگاں اصطلاح ءِ ردا بچارے، حسن تحلیل ءِ مول و مراد یک چیز، یک کارے ہما کہ گواچینی علت و سوب ءَ چہ مردم ءِ دلگوش ءَ دگہ نیمگے ءَ ترینگ و آئی ءِ دگہ سوبے گوشگ بہ بی۔ بزاں سوب دگرے، بلے علت دگرے، آئی سوب دگرے گوشگ بہ بی۔ بلے آئی ءِ تہا شعری نوکیت و نازرکی مان بہ بیت و آ دلکش بہ بیت۔ رویں درور ءِ نیمگا، مثال ءِ نیمگا، دلا روکیں درد ءِ کارمانیں آس چو روچا، دلا روکیں درد ءِ کارمانیں آس چو روچا، سرا جوان گمانی چاردہی ماہے کجا برواں۔ تو بچار تئی خیال گمانی، گما و تو جیڑے، بلے تئی جوان ءِ نیمگا تئی خیال رو، اے سچویشن ءَ بچار چو، مبارک قاضی صاحب ءَ کسے وتی کتاب شکلیں جورانی برورد ءِ تہا اے شعر کہ است تاکدیم 52 ءِ سرا شما اے شعر دست کپی کہ اشتا۔ نو اے شعر ءِ تہا ماہ ءِ جوان بوگ و ابرمی گپے، بلے شاعر ءَ علت و سوب کہ است بیان کتگ۔ درد ءِ کارمانی آس، آس ءِ روک بوگ چو روچ ءَ صنعت ءِ حسن ءِ تحلیل ءَ کہ استیں گیش زیبا کنت۔ دگہ یک صنعتے کہ آئی ءَ گوشنت صنعت ءِ لف و نشر۔ اے صنعت چوشیں کہ شعری بندے ءِ تہا لہتے لبزاناں پتاہگ و پدا دومی بند ءِ تہا ہمے لبزاں پر ریچگ۔ اے ہنرکاری یے۔ چوش یک بندے ءِ تہا ہوں کیت، مطلب یک بندے ءِ تہا ہوں بوت کن و شعر ءِ دو بندانی تہا ہوں لف ءِ، اے کیت بزاں۔ لف ءِ بزانت چونی ءَ پتاہگ و نشر ءِ مطلب و بزانت آ کہ است پر ریچگ انت۔ لف و نشر ءِ است مبارک قاضی ءِ اے لچہ ءِ لہتے بند است آ جوانیں درور انت کہ اے استاد نور محمد نورل ءَ ہم باز جوانیں وڑے ءَ گوشتگ کہ شپا سر بگر روچ نامہربانیں، زمین انت، زمان انت، نہ کس پہمیان انت۔ ہمک رنگ چیریں چو روچا نشان انت۔ شپا سر بگر، شپا سر بگر، تو گندئے پہ زرا وتی مذہبا راہ و دینا بہا کنت۔ تو گندئے گلاب بلبلا شانتلا یاسمینا بہا کنت۔ تو گندئے دلا دلبریں، تو گندئے دلا دلبرا دلبریں گلزمینا بہا کنت۔ شپا سر بگر، شپا سر بگر روچ نامہربان۔ اے شعر ءِ تہا شما اگاں نازرکی ءَ بچارے، ارتی ءَ بچارے، زمین، زمان، گل، بلبل، شانتل، یاسمین، علم بدیع ءِ ردا کہ استیں لفظ گوشگ بنت و دیمتری بندانی تہا ہمک رنگ چیریں چو روچا نشان انت و دلا دلبریں گلزمین، اے کہ استیں نشر کہ استیں گوشگ بنت۔ پرچہ ادا کہ استیں ہما لبزاں کہ استیں آ پدا پریچگ بوتگ۔ دگہ یک صنعتے، آئی ءَ گوشاں صنعت تضاد۔ تضاد گوشنت شعر ءِ تہا انچیں لبز یک پجیگ ءَ آرگ بہ بیت کہ اشانی تہا مانا ءِ حساب ءَ تضاد و دگری بہ بیت۔ شاعری ءِ تہا اے صنعت چہ اے دگہ درستیں صنعتاں اگاں ما بچاریں گیش کارمرز کنگ بوتہ۔ ترے فارسی شاعری بی، بلوچی بی، اردو بی، عربی، ایشی ءَ تکافؤ و طباق ہوں کہ استیں گوشنت ہمے صنعت ءَ کہ آ کارمرز کنگ بی۔ نوں من شمارا لہتے کسیں درور دیاں۔ بچار دو لفظاں وشدلی و پدا سکی و سور۔ اے کہ استیں منظور بسمل ءِ شعر ایں کہ وشدلی شادہ ءِ بار و بانجیگ، سکی و سور سبک و آسان۔ منظور بسمل ءِ کتاب ایں ساہار، آئی ءِ تاکدیم 59 ءَ اے شعر ءَ شما دیست کت کن ئے۔ وشدلی شادہ و سکی و سور یک دومی ءِ کہ استیں چپ و تضاد انت۔ آ کہ استیں تضادیں لفظاں۔ آ چو آس و آپ ایں۔ آس دگہ چیزے، آپ دگہ چیزے، اے دوئیں کہ استیں، اے دوئیں لفظ یکے دومی ءِ کہ استیں چپ انت۔ دل گوشیت آپا گوں دعواہے بکن۔ دل گوشیت آپا گوں دعواہے بکن۔ دل گوشیت آسا بہ پرما لیبے۔ پاس جنانیں دروازگ، منیر مومن ءِ کہ استیں شعری دپتر ءِ تاکدیم 104 ءِ سرا شما اے سرجمیں غزل ءَ منیر ءِ ونت کت کن ئے، شمئے دیما کیت۔ دگہ یک صنعتے کہ آ باز جوانیں صنعتے، آئی ءَ گوشاں صنعت سوال و جواب۔ اے صنعت کہ استیں، اے بدیع ءِ زانشت، بزاں علم بدیع ءِ یک انچیں صنعتے کہ شعر ءِ تہا جست کنگ بیت و پدا شعر ءِ تہا پسو دئیگ بیت۔ ایشی یک جوانتریں درورے عابد آسکانی ءِ دستونکے کہ من آئی ءِ درور پیسرا ہم وتی گشتانکانی، نبشتانکانی تہا داتا۔ و سید ءِ شاعری ءِ باروا ہم کہ استیں صنعتانی کارمرزی ما دیستا، و اے صنعت سید ءَ ہم کارمرز کتا۔ عابد آسکانی ءِ شعریں کہ گوشتی آہوگیاں تردان ءَ بہارا کایاں۔ گوشتوں ٹیٹل من صیادیاں شکارا کایاں۔ تو بچار سوال و جواب، برزے بندا کہ استیں گوشتوں، پدا گوشتی، سوال جواب یہ کہ استیں وڑا ہے، یک تکرارے۔ پدا گوشی کہ گوشتی ماہیاں جڑکوکیں من سیاہ لنجیں شپاں۔ و گوشتوں پہ رژن شوہازا من تہارا کایاں۔ اے صنعت کہ استیں عابد آسکانی ءَ جوانیں وڑے ءَ وتی شعر ءِ تہا کارمرز کتہ۔ بوت کنت یہ دگہ شعر ہم مارا دست بہ کپاں۔ ہمے رنگ ءَ مراد ساحر ءِ کہ استیں لچہ ءِ، آ لچہ ءِ کہ استیں سرحال انت آدم و دل کہ ہمے صنعت ءِ تہا انت۔ ساحر گوشی کہ گوشت روچی ماں دل ءَ است جہان ءَ دودے۔ تو چو آہو ءَ بیابان ءَ کسا ہور نہ بئے۔ من نہ گنداں ترا یک ساہتے دیوان ءِ سرپاں۔ من نہ گنداں ترا یک ساہتے دیوان ءِ سرپاں۔ زاناں چے تو گوں بنی آدم ءَ سیادی نہ کن ئے؟ زاناں چے تو گوں، سوالے نا، زاناں چے تو گوں بنی آدم ءَ سیادی نہ کن ئے؟ پسو دات دل ءَ جوریں منا اچ زہر ءَ۔ گوشتے اے آدم ءِ اولاد کج انت آ آدم؟ گوشتے اے آدم ءِ اولاد کج انت آ آدم؟ پہ ادب پریشتگی ماں ہزمت ءَ اوشتاتگ اتنت۔ پگر پرداہ ءِ نشان است ات نہ دنیا ءِ گم۔ سوجی زرت ناشریں بدواہ ءِ ببا داتی بہشت۔ سوجی زرت ناشریں بدواہ ءِ ببا داتی بہشت۔ بچار ایشی ءِ تہا ہم کہ استیں، اے شعر ءِ تہا چون جوانیں وڑے ءَ سوال ءُ جواب ءِ صنعت کارمرز بوتگ۔ صنعت ءِ تلمیح ہم یک نامداریں صنعتے کہ شعر ءِ تہا یک انچیں لبزے، نامے کہ آ یک نامداریں قصہ، ویل، کارست یا نیکراہی ربیت ءِ نیمگ ءَ مردم ءِ دلگوش ءَ بہ بارت۔ تلمیح انت۔ شمشہ صنعت ءِ تلمیح۔ گندگ ءَ اگاں ما بچاریں، تلمیح ءِ کہ لبز ایں، اے کسان ایں، بلے ایشی ءِ پژدر ءَ سرجمیں کسہ ءُ بندپترے کہ استیں اندیم بی۔ انچو اے شعر ءَ دلگوش کنئے کہ ماں مکہ ءَ اونگ اتنت ہپت مکہیں اونگ۔ ماں مکہ ءَ اونگ اتنت ہپت مکہیں اونگ، ہپت مکہ گدار ءِ امرؤ القیس کماندار۔ اے سید ہاشمی ءِ شعری دفتر گسدگوار ءِ تہا شما اے شعر ءَ ونت کت کنئے۔ نوں اے شعر ءِ تہا اصحاب معلقات ءِ نیمگ ءَ اشارہ کنگ بوتہ۔ اصحاب معلقات ءِ بارہ ءَ ما پیسرا کستیں گپ جتہ۔ ادا اشارہ کنگ بوتہ کہ آہانی شعر، ہمے شاعرانی شعر ماں خانہ کعبہ ءِ دیوالانی سرا درنجگ بوتگ اتنت کہ ہمے شاعرانی سروک کہ استیں کئے ات؟ امرؤ القیس۔ جان ءِ بند بند چو شیہا وتی داگ داتگ مدام۔ جان ءِ بند بند چو شیہا داگ داتگ مدام۔ آنی ءِ زیمیں دل ءِ زیملاں گوشدار منا۔ اے ظفر علی ظفر ءِ شعر ایں کہ آئی ءِ کتاب امبوئیں دروت ءِ تاکدیم 70 ءِ سرا شما اے شعر ءَ سرجمیں غزل ءَ ونت کت کنئے۔ نوں اے شعر ءِ تہا شما بچارت کہ آنی ءُ شے مرید ءِ مہرانکی کسہ ءِ نیمگ ءَ وانوک ءِ ہیال روت، وھدے شعر ءَ وانی۔ گڑا شمارا یات بی، ونتہ اے کسہ کہ شے مرید کول کنت ءُ پدا چاکر ہانی ءَ چہ آئی ءَ زند بزاں پچ گیپت ءُ بارت ءُ پدا سانگ کنت۔ پدا شے ءَ گنوکی زورنت ءُ آ وتی جان ءِ 77 بنداں کسیں داگ دنت۔ تو بچار اے دوئیں بندانی توکا ترا شے مرید ءُ ہانی ءِ پوریں کسہ کسیں گیر کیت۔ ما امل ءِ جہد ءِ سکین، ما اکبر ءِ جزم ءُ یقین، مئے مکہیں ماتیں وطن، مئے دائمی دنیا ءُ دین۔ مئے مکہیں ماتیں وطن، مئے دائمی دنیا ءُ دین، زہم ءُ سگار کار بستگ انت۔ زہم ءُ سگار کار بستگ انت، دژمن بدیں پروش داتگ انت ءُ دزیں فرنگ ءُ پرتگیز ما چہ وطن گلینتگ انت۔ اے واجہ بشیر بیدار ءِ کستیں شعر انت۔ نوں ایشی ءِ تہا بچار تلمیح، یک تلمیح کارمرز نہ بوتہ۔ اے لچہ ءِ تہا واجہ بشیر بیدار ءَ ہمل ءِ نام ءِ تلمیح کارمرز کتگ کہ آئی ءِ گوں پرتگیزاں، گوں فرنگیاں جنگ ءِ پژدر کستیں مئے دیما، ہما ندارگ بلکیں دیما کہ گوں اکبر ءِ تلمیح ءِ کارمرزی ءَ نواب اکبر خان بگٹی ءِ بہادری ءُ پدا سبزیں سگار ءِ تلمیح ءِ کارمرزی بنت ءُ دیان ءِ واجہ کستیں واجہ میر کمبر ءِ کسہ مئے شمئے چمانی دیما ودی بیت۔ صنعت مبالغہ ہم یک صنعتے، من لوٹاں کہ ایشی باروا کمے گپ بجناں۔ شعر ءِ تہا مردمے ءِ توسیپ انچو کنگ بہ بیت یا انچو ایر جنگ بہ بیت کہ اشکنوک ہمے گمان بہ کنت کہ چد ءُ دیم نوں دگہ ہچ گپ پش نہ کپتگ۔ ایشی یک تہرے ءَ غلو ہم کہ استیں گوشنت ءُ اے فارسی عربی ءِ تہا باز کہ استیں جاگہ کارمرز بوتگ۔ ہما گپ کہ گوشگ بوتگ، آئی ءَ عادت ءُ عقل دوئیں منگ ءَ تیار مہ بنت۔ بزاں ہمے صنعت ءِ تہا ہما شعر تو عقل آئی ءَ تیار نہ بیت ءُ عادت ہم۔ بیا بپروش، ظفر ءِ شعر ایں کہ بیا بپروش، بیا ببر ہوش ءَ سر ءِ کدہیں چماں گوں وتی۔ نوشگ ءَ کیف ءُ شراب ءِ کسے بے سار نہ بیت۔ ادا بچار چنچو مبالغہ ایں شعر ءِ تہا۔ ظفر علی ظفر ءِ کس شعری دفتر ایں، امبوئیں دروت، آئی ءِ تاکدیم 69 ءِ سرا شما اے شعر ءَ ونت کت کنے، دیست کت کنے۔ چوناہا اگاں ما بچاریں، عقل اے گپ ءَ نہ منیت کہ شراب مردم ءَ اثر مہ کنت۔ شراب ءَ ہوش ءَ بارت۔ ءُ گوں مردمے ءِ کدہیں چمانی گندگ ءَ مردم بے سار بہ بیت۔ بزاں شراب اثر مہ کن، مردمے ءِ چمانی گندگ ءَ گوں مردم بے سار بہ بیت۔ شاعر ءَ ہمے نہ بوتنی، ہمے ناممکن وتی شعر ءِ تہا کتگ ءُ پیش داشتگ۔ اے صنعت ءِ مبالغہ ایں کہ استیں شاعر ءَ جوانیں وڑے ءَ۔ یا قاضی صاحب ءِ یک شعرے کہ ما شعر ءِ نیمگ ءَ رویں، سہب ءُ بیگاہ یات تئی چو زردکی گوبزا دجنت۔ گم چو گودر ءَ دل ءَ پرتکگ انت، واتر بہ کن۔ اے مبارک قاضی ءِ شعری دپتر شکلیں جورانی برورد ءِ تاکدیم 56 ءِ سرا شما اے شعر ءَ ونت کت کنے۔ نوں یک نیمگے اگاں ما بچاریں، اے شعر ءِ اولی بند ءِ تہا یات کہ استیں مردم گونگ، پرسنفائی، یا تجسیم کنگ بوتگ۔ ءُ اے کہ استیں مبالغہ ءِ جوانتریں کہ استیں نمونگے کہ یات چو زردکی گوبزا بہ بنت ءُ گم چو گودر ءَ۔ اے مطلب شاعر ءِ ہنرکاری ایں، آئی ءِ کمال ایں کہ آئی ءَ اے صنعت شعر ءِ توکا چو کارمرز کتہ۔ و کئے بزانت باریں شپ مارا کجام رنگ ءَ رجیت۔ ماہکانی شیر شنزیت، لال ءِ شارا تر کنت۔ ادا مبالغہ ءَ بچار کستیں چون کارمرز کنگ بوتگ۔ منظور بسمل ءِ شعر ءِ، ساہار آئی ءِ کتاب ءِ تاکدیم 74 ءِ سرا شما اے شعر ءَ ونت کت کن ئے۔ لس زند ءِ تہا بلکیں چوش مہ بیت، بزاں عام زندگی ءِ تہا بوتگ کہ اے وڑا مہ بیت کہ رژناہیں ماہکانی شیر بشنزیت و پدا لال ءِ کستیں شارا تر بکنت، اے گشان ءَ تر بکنت۔ بسمل ءَ وتی شعر ءِ تہا مبالغہ ءِ، من سرپد باں کہ برزتریں ٹل کستیں ادا دست جتہ وتی شاعری ءِ تہا۔ غالب ءِ شعر انت، غالب ءِ شعر انت کہ ہر قدم دوری منزل ہے نمایاں مجھ میں، ادا بچار، ہر قدم دوری منزل ہے نمایاں مجھ سے، میری رفتار سے بھاگے ہے بیاباں مجھ سے۔ یا میری رفتار سے بھاگے ہے بیاباں مجھ سے۔ گام گاما منزل ءِ ظاہر بوگ و پدا گوں مردم ءِ رپتارا گیابان ءِ جندا کسیں پاد پر بوگ و تچگ، شعر ءِ تہا غالب ءَ کارمرز کتا۔ اے مبالغہ ءِ جوانتریں کستیں دروراں چہ یکے کہ شعر ءِ تہا کارمرز کنگ بوتا۔ صنعت تجاہل عارفانہ، تجاہل عارفانہ ہم یک صنعتے کہ ایشی لبز بلدی بزاں ڈکشنری ءَ ایشی معنی ما بچاریں، پہ زانت چیزی ءِ نہ زانگ۔ بزاں تو زانے بلے نہ زانگ ءَ۔ بزاں تو یک چیزی ءِ باروا سرپد ئے، بلے وتا انچوش کنے، وتا انچوش بے کمار کنے کہ گوشے تو ہچ ءَ سہی نہ ئے، ہچ ءَ سرپد نہ ئے، گوشے ہچ نہ بوتا۔ وتی ناآشناگی ءِ پدر کنگ کہ استیں آ تجاہل عارفانہ انت کہ آ یک صنعتے شعری و آئی ءَ، شاعراں اے صنعت جوانیں وڑی ءَ کہ استیں وتی شاعری ءِ توکا کارمرز کتگ۔ شعر انت کہ کئے زانت آ فلانی بدلا چاردہی ماہ انت، یا اشرپی ءِ چانگ انت، چے گوشت کنت مردم۔ ادا قاضی صاحب ءَ کستیں صنعت تجاہل عارفانہ چچو مطلب زیبائی ءِ گپ وتی گوشتگی، بلے انچوش کستیں وتا ناآشنا کتگ، گوشے ہچ ءَ سرپد نہ کہ چے گوشت کنت مردم۔ ادا کستیں گپ ءَ را کٹینتا، حالانکہ آئی ءِ تعریف توصیف ءَ کنگ ءَ انت، بلے انچیں وڑی ءَ کہ مردم نہ ماری۔ میرا خط اس نے پڑھا، پڑھ کے نامبر سے کہا، یہی جواب ہے، اس کا کوئی جواب نہیں۔ اے اردو ءِ کستیں شاعرے امیر مینائی، باز نامداریں شاعرے، آئی ءِ کستیں شعرے کہ آئی ءَ اے صنعت تجاہل عارفانہ باز جوانیں وڑی ءَ کارمرز کتا۔ دگہ یک صنعتے کہ صنعت تنسیق الصفات۔ این بچار باز انچیں صنعتاں کہ آ بوت کن مئے شاعری ءِ توکا کارمرز بوتگاں یا نہ بوتگاں۔ نوں ایشی تہا لہتے گال، لبز یک وزن و سنگا کہ استیں بار بار آ کہاں۔ تہ شعر ءِ زیبائی ءَ ہمے ودین انت۔ و ہمے حسابا یک مردم یا یک چیزے ءِ نام گرگ بہ بیت گوں آئی ءِ جوانی و صفتاں، ہمے صفت ترے شریں بہ بنت یا ہرابیں، آ بلے شعر ءِ تہا کستیں آرگ بہ بنت۔ ما مشکل صنعتانی بابت ءَ گپ نہ جنیں، بلکہ ما جہد کناں کہ آہاں گوں درور ءَ کسے شمئے دیما بیاراں۔ ابن انشا ءِ، انشا ءِ یک دو غزل ءَ آ گوشیت کہ سج گرم، جبین گرم، نگاہ گرم، ادا گرم۔ او سر سہتا ناخن پا نام خدا گرم۔ تو بچار اے کسے صنعت کارمرزی ءَ ادا ہما صوتی، ہما آواز کہ گوشاں کپی، چچو مطلب وشے۔ مئے دوست، مئے سنگت واجہ ارشاد پرواز ءِ ہم اے ردا یک شعرے استیں کہ دل مست، بدن مست، انارک مست، نگاہ مست۔ تو انچیں جنکی ئے تئی دراہیں ادا مست۔ تنسیق الصفات، مطلب اے چچو زیباہیں وڑی ءَ کہ استیں کارمرز کنگ بیت۔ چو کہ ساچان ءَ زلپ مان شانتگ، بے قراری ءَ بے قرار نہ کنت، بے قراری ءَ بے قرار نہ کنت۔ اے گل محمد وفا ءِ کسے شعریں، اے نشان کتاب ایں گل محمد وفا ءِ، آئی ءِ تاکدیم 34 ءَ شما اے شعر ءَ ونت۔ یک دگہ باز زیبائیں کسے صنعتے، صنعت تحلی آئی ءَ گوشاں۔ گپ مئے دراج روگ ءَ ایں، بلے ما چو کنیں کہ اے باز اہمیں سرحالے۔ اے صنعت ءِ تہا شاعرے وتی شعر ءِ تہا شعر یا جند ءِ توصیف ءَ بکنت، بزاں تحلی۔ تحلی چونیا عربی زبان ءَ بٹاک یا وتا مزن لیکگ انت۔ اے گپ ءَ گوشگ اے آر داد۔ آ گوشیت کہ برز حیالی، احساس برتری، ہم بٹاکی مردم ءِ دروشم ءَ گندگ بیت، بلے شعر و لبزانک ءِ تہا اے دو رنگ ءَ کارمرد بیت۔ یکے ہمیش کہ شاعر وتا دگہ شاعرے ءَ گوں کسیں دیم پہ دیم کنت و وتا شرتر گوشیت۔ دومی ہمیش کہ ایوکا کہ استیں آ وتا مزن بلیکیت، دگہ کسا آ مان میاری۔ غالب ءِ ہمے یک شعریں کہ کہتے ہیں کہ غالب کا انداز بیاں اور ہمے سخنور بہت اچھے۔ اے شعر ءِ تہا آ وتا دگرانی گوشگ ءَ پدا شرتریں کسیں درشانداب ءِ شاعری گوشگا انت۔ غالب آ اے گپ ءَ منگا انت کہ دنیا شریں شاعراں چہ پر انت، بلے منی گوشگ ءِ گپ اے دگہ۔ آئی ءَ صنعت ءِ تہلی کہ استیں وتی شاعری ءِ توکا کارمرز کتگ۔ بلوچی لچہ کاری ءَ ہم تہلی ءِ شعر استاں۔ ما دیست کت کنیں واجہ مبارک قاضی ءِ یک شعرے، مبارک قاضی صاحب ءَ کسیں باز جوانیں وڑے ءَ کسیں کارمرز کتگ۔ وتی دوستانی شگان و گم، وتی دژمنانی بد و ستم۔ ہاں؟ چوشیں قاضی یے کہ مبارکیں، پدا مشکلیں کہ ودی بہ بی۔ بچار قاضی چیلنج کنگا ایں، گپا گوشگا ایں کہ قاضی ءَ چہ پد دگہ قاضی یے کہ استیں مشکلیں کہ پدا ودی بہ بی۔ مبارک ءِ کہ استیں تہلی ازما چہ گیش جند و ذات ءِ باروا ایں۔ انچو کہ فراق ءِ شعریں، فراق گورکھپوری ءِ شعریں۔ آئی ءَ چون کہ استیں تہلی کتا وتی شاعری تو۔ آنے والی نسلیں تم پر فخر کریں گی ہم عصرو، جب بھی ان کو دھیان آئے گا تم نے فراق کو دیکھا ہے۔ تو مطلب آؤکیں نسل و پدریچ ءَ تک ہم آ وتی گپ ءَ سر کنگا ایں، اے مردماں گوشگا ایں کہ آ ٹیم ءَ ہوں کہ استیں فراق یاد کنگ بیت۔ نوں ہیر دوئیں شاعر انت، ازم ءِ گپ ہوار بوت کنت، بلے غالب ءِ شعر جند ءَ چہ گیش وتی کہ استیں آ ازم ءِ بارہ ءَ انت۔ بلوچی ءِ کوہن و نوکیں بازیں شاعرانی گورا ما کہ استیں وت دوستی و نرگسیت ءِ یک و دو شعر گندیں۔ بلے سید ہاشمی ہما شاعر انت، سید ظہور شاہ ہاشمی، کہ تہلی آئی ءِ گورا ہمے رنگا ایں کہ بید ءِ وتا کس آئی ءَ گندگا نئیت۔ منا چہ ابید دگہ کس نیست۔ یک شعرے ایش انت کہ آ گوشیت کہ وتا دستونک ءِ اولی و گڈی گڈسری شاعر کہ استیں آ وتا سرپد بی۔ آ گوشیت دستونک ءِ اولی و گڈی شاعر کہ استیں منا۔ وشدلیں جارے کپت کہ مرت سید۔ وشدلیں جارے کپت کہ مرت سید، موتک دستونکاں کہ راہ در بر شت۔ ادا بچار۔ اے کہ استیں ارداد ءِ ہیال و لیکہ اتنت کہ آئی ءَ وتی فیس بک وال ءِ سرا یک روچے نبشتہ کتگ اتنت۔ مومن خان مومن ءِ شعر انت کہ ایسی غزل کہیے کہ جھکتا ہے سب کا سر۔ تہلی ءَ ادا بچار۔ مومن نے زمین کو مسجد بنا دیا۔ ظاہر ہے، یک باز کوہنیں، مطلب، صنعتے اور شعر تہا کارمرز کتا۔ و بلوچی شاعری ءَ ما گندیں کہ قاضی ءَ چہ درستاں گیش کہ استیں تہلی ءِ کہ استیں صنعت کارمرز کتا، شعر گوشتا۔ قاضی بلے تو آڑال و ابدالی ءِ پوچ کی بستار تئی، سر کتاباں بلے نام تئی ساری ایں۔ چے نبشتہ کناں؟ او مطلب، تچکا مطلب اے گپاں گوشگا ایں قاضی صاحب، آئی کتاب آنی منی ماتیں وطن تاکدیم چی 114 ءِ سرا اے شعر کہ استیں قاضی صاحب ءِ نبشتہ ایں۔ دگہ جاگہے قاضی گوشی کہ قاضی ہرچی کنت وتی کدا کرزی، سار نہ بیت، بے سار نہ بیت، من چے بگوشاں؟ اے ہم کہ استیں تہلی ءِ یک باز جوانیں درورے۔ گسا واتر کنگ لوٹاں، قاضی صاحب ءِ کتاب ءِ، آئی ءِ کہ استیں تاکدیم 31 ءِ سرا اے شعر قاضی صاحب ءِ نبشتہ ایں، شما آئی ءَ ونت کت کن ئے۔ ہمے رنگا قاضی گوشی، قاضی بے تو مہرانی پاکیں پندر تہنا گریت۔ جنگل چنچو زیبا انت، قاضی صاحب ءِ کتاب ایں، آئی ءِ تہا اے شعر ءَ شما تاکدیم 36 سرا ونت کت کن ئے، سرجمیں شعر ءَ۔ بلے ما مقطع ءَ کہ استیں شعرانی وانگ ءَ ہاں، تاکہ اود ءَ چون مطلب شاعر ءَ وتی تہلی ءِ صنعت کہ استیں کارمرز کتا۔ تئی گنگیارا زبان پر انت گوں سپت و گالاں، سلام قاضی تو باز گوشتا، ما ہچ نہ گوشتا۔ اے یک شاعری ءِ کمال ایں، آئی ءِ کہ استیں ہنرکاری ءِ سرا آئی ءِ دست رس ایں کہ آ ہما صنعت ءَ کہ کارمرز کنگا ایں، آ صنعت ءَ آئی ءِ شکل، دروشم، آ مطلب پدر بہ بی وانوک ءِ دیما۔ و بلوچی عہدی شاعری ءِ تہا ہم مارا تہلی ءِ ربیت گندگا کہ اے نہ ایں کہ مئے جدید شاعری ءِ توکا است ایں۔ فاضل ءِ شعر ایں کہ بس کن و فاضل عاقلاں کس یار نہ کنت۔ عاقلیں تہنا گوں صدا بازار نہ کنت۔ ایشاں لچہ کار سید ظہور شاہ ہاشمی ءَ کہ استیں کمپائل کتگ، پٹ ءُ پول کتگ، ملا فاضل ءِ شاعری، آئی ءِ تہا اے شعر است انت۔ دگہ جاگہے باز نامداریں شعرے فاضل ءِ کہ کوتاہ کن فاضل کہ سخن یکے، کس تئی گپتارا نہ کنت شک۔ بزاں تئی گپ حرف آخر انت و کس تئی گپ ءَ کہ استیں ہا ڈینائی نہ کن، آ کس تئی گپ ءَ اے نہ انت کہ ما میاریت۔ اردو شاعری ءِ تہا و صنعت تحلیہ ءِ کارمرزی ءِ بے حساب کہ استیں درور دست کپاں۔ یک دو درور ما پیش، بندات ءَ وتی گپانی گوشتہ۔ فراز گوشت کہ اور فراز چاہیے کتنی محبتیں تجھے، ماہوں نے تیرے نام پر بچوں کا نام رکھ دیا۔ اے حد ءَ مطلب تحلیہ کنگ کہ سجیں ماتاں کہ استیں وتی چکانی نام فراز تئی نام ءِ سرا کہ استیں ایر کتگ۔ او میری گھٹی میں پڑی تھی او کہ ہل اردو زباں، میری گھٹی میں پڑی تھی او کہ ہل اردو زباں، جو بھی میں کہتا گیا اس نے بیاں بنتا گیا۔ ادا فراز گورکھپوری مطلب شاعری ءِ سرا پورا وتی ایک اردو شاعری ءِ سرا احسان کنگا ہے کہ من کہ استیں چو شعر گوشتا۔ دگہ یک شاعری گوشی کہ سارے عالم پر ہوں میں چھایا ہوا، مستند ہے میرا فرمایا ہوا، مستند ہے میرا فرمایا ہوا۔ خدائے سخن کہ استیں میر تقی میر اے گوشگا ایں، مستند کنگا ایں وتی کسے شاعری ءَ۔ یا تیری زمین سے اٹھیں گے تو آسماں ہوں گے، تیری زمین سے اٹھیں گے تو آسماں ہوں گے، ہم ایسے لوگ زمانے میں پھر کہاں ہوں گے۔ اے مطلب تحلیہ، ابراہیم عاشق ءِ کہ استیں اے شعر ایں۔ اے تحلیہ ءِ کہ استیں مطلب پدریں دروراں کہ آ چون اے صنعت کہ استیں کارمرز کتگاں اے شاعراں۔ میری شاعری میں نہ رقص جام نہ مے کی رنگ فشاں۔ نوں اے گپ ءَ صدق جنگ نہ بی کہ 32یں کہ ہما صنعت آں، ایوکا 32 نہ بلکہ دگہ ہم بازیں صنعتاں کہ پدا رندا درگیجگ بوتگاں، آ کہ استیں شاعری ءِ توکا کارمرز کنگ بوتگاں۔ بلے گمان ہمش کہ فارسی و اردو ءِ شاعری ءِ تہا، چونکہ پیسرا من گوشتگ کہ غالب ءِ کہ استیں شاعری ءِ توکا یک مردے ءَ، نذیر احمد ایم اے ءَ کہ استیں 52 یا 53 صنعت کہ استیں درگیتکگ غالب ءِ شاعری ءِ تہا کہ استیں آ کارمرز کنگ بوتگاں۔ صنعت مکر شاعرانہ یک ہم صنعتے کہ شعر ءِ تہا یک انچیں گپے گوشگ بیت کہ اصلا آئی ءِ اندری مانا و بزانت دگرے بہ بیت و سر ظاہرا آ کہ استیں دگرے بہ بیت۔ مثلا ما کہ استیں ایہام ءِ گپ جت صنعت ءِ، آئی ءِ توکا دو مانائی کہ استیں چی استیں، بلے ادا نہ۔ گوات و وشبو دراہ پریشان انت گوزنت۔ گوات و وشبو دراہ پریشان انت گوزنت، گوں کپوتاں دوشی کئے ایسکارتا۔ علی جان داد ءِ کہ استیں اے شعر ایں، آئی ءِ کتاب ایں روچ ءِ ساہگ، آئی ءِ تاکدیم 37 ءِ سرا اے شعر ءَ شما ونت کن ئے۔ و شعر ءِ ظاہری مانا اش انت کہ اگاں ما سربرا بچاریں کہ دراہیں چاگرد مونجائی ءَ کہ استیں آ گپتگ، بلے اندری مانا اش انت کہ دوشی منی دوست گریوگ و ایسکارگ ءَ بوتگ۔ پمیشکا چاگرد ءِ کہ استیں رنگ بدل بوتگ۔ ظاہری ءَ اے معنی دگر، اگاں تو لبزاں چو وانے، بلے اگاں تو اے جہلانکی ءَ روئے، تو گوشت کنے کہ اے مکر شاعرانہ کہ استیں آ صنعت ایں۔ دوستاں، ایش ات مئے مرچیگیں سرحال کہ ما فصاحت بلاغت ءِ کہ استیں اے رد ءَ روان ات و ما ایشی مرچی اے رد روان ءَ آسر کنیں۔ دیمترا ما کہ استیں مئے شاعری ءِ باروا گپ جنیں، جوانیں شاعری ءِ باروا گپ جنیں کہ جوانیں شاعری کجام ایں، کجام کجام شاعراں کجام وڑا کہ استیں نبشتہ کتا۔ لہتے کتاباں کہ آہاں شما ونت کت کنے، اے ردا تاریخ نقد کہ استیں اردو اور عالمی ادب کے تناظر میں، اے پروفیسر ڈاکٹر سید وقار احمد ءِ کتاب ایں کہ آ نیشنل بک فاؤنڈیشن ءَ کہ استیں چھاپ و شنگ بوتا۔ ابوالفضل سحر ءِ کہ استیں کتاب ایں، آئی ءَ ہم کہ استیں شما ونت کت کنے۔ اے مطلب شاعری ءِ باروا اشانی سرا کہ استیں شریں نگاہے کہ استیں ایر۔ امام بخش صہبائی ءِ کتابیں، باز نامداریں کتابے، حدائق البلاغت۔ اے کتاب ہم شما ونت کت کنے۔ پروفیسر سید وقار احمد رضوی، آئی ءَ کہ استیں نبشتہ کتہ تاریخ نقد، ما شمارا گوشت، اے کتاب وانگی ایں۔ اشاں کہ استیں اے شمارا دست کپت کت کناں، اردو شاعری ءِ تہا، مطلب جہانی شاعری ءِ، بلے آئی ءِ تہا فارسی، عربی، فارسی، اردو شاعری کہ استیں ڈسکس کنگ بوتاں۔ گپ مئے مرچیگیں دراج شت، کتابانی یک مزنیں لڑے کہ ما شمئے دیما لہتے کتابانی کہ استیں نام گپت، شما اے کتاباں کہ استیں ونت کت کنے۔ تا آؤکیں مراگشے ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، وتی کش و کر ءِ مردمانی ہیالداری ءَ بکنے۔ مہر بہ دیئے، مہر بزورے، گوں لبزانک ءَ ہمگرنچ بہ بئے، گوں مئے چینل ءَ ہمگرنچ بہ بئے۔ پاکی ہاوند ءِ میار باہوٹ ات۔